نوں چیرکائی ایں چیز نی، تمام ظاہر بوت۔ سبحان اللہ۔ گندنتش پہ چمان وت۔ فإذا هم ينظرون۔ نوں کہ پاد کنگ بنت و ہر چیز چہ نزیک و چہ مئے دیما گندگا بنت۔ فإنما هي زجرة واحدة فإذا هم ينظرون وقالوا يا ويلنا هذا يوم الدين۔ هذا يوم الدين۔ ایوا ما چی کنگا اتوں، ادا چی بوگا ایں؟ یو حساب و کتاب روچ۔ هذا يوم الفصل، پدا آیان گوشگ بی کہ ہمیش انت فیصلہ روچ۔ ہمے کہ شما منگا تیار نہ اتے، کئے پدا زندگ بی، کئے، سادہ سیدہ خبرے۔ اے انسان، اگر دوبارہ زندگی بوت و نیکینت گونت کٹتے، بلے او زندگی بوت و نیکینت گون نی تباہ بوتے، چہ فائدہ؟ و اے نیکیں عمل کہ اللہ ذوالجلال مارا زمین سرا آنی پایبند کرتا، آ ہمیں زمین پہ ما جنت کننت۔ حرام مور، ظلم مکن، کفر مکن۔ بے وسانی ہمراہ بو۔ اللہ داتگیں مالا اللہ رضا خرچ کن۔ اے کاراں کہ تو کن، ہمیں زندگی تی ہنچو وژنود بی، مردم حیران بی کہ اللہ بندے یعنی خدمت کنگے کہ چقدر لذت ہا، آ ثواب کہ دیما موجود ہے۔ نوں کہ اے میدان ءَ گندنت، هذا يوم الفصل الذي كنتم به تكذبون۔ گوشگ بی کہ اے ہما فیصلہ و فرمانانی روچ انت کہ شما گوں اے دروگی۔ مرچی آتش میں دیما۔ نوں شور چی انت؟ سبحان اللہ۔ اے حقیقت پرچہ انسان دل تہا نہ کہ چہ ہما عالم ارواح سفر کہ انسان پیداگیں، ہر حالتی ایوکا یک بری گندی، پرچہ دو بری نہ گندی؟ انسان چہ وتی مات وجود ءَ در کیت و زمین سر موجود بیت۔ یک جنہ اوشتی۔ ماہی رند پیدائش، ماہی رند بچارے شکل دیگری، دو ماہ رند دیگری، سالی رند دیگری۔ چہ کہ ہر یک اعضائی وتی تناسبا، وتی رنگ و ڈنگا آیان اوشتان۔ ہمیں پیم تک ورنا و جوانی کے۔ پدا پرچہ نہ رو کسان نبی، جوان نبی، ورنا نبی، پیریں پرچہ دوبارہ ورنا نبا؟ ورنا پدا دوبارہ ٹیبریں گونڈیں چک چیا نبا؟ اے دریں چیز کہ یک برے ہمیں زندگی ہمیں یک برے برتر رکائی نہیں، پہ ہمشہ روے برگو پہ وتا۔ پہ وتا برگو وتی ضرورت چیزاں، ہما چیزاں کہ اودا ترا نرسنت۔ آ چیزانی جاگہ ہم اللہ رضا، اللہ رضا ہر عمل یہ جاگہ دنیا ہے۔ و اللہ رضا عمل اے ہم ہستیں او مسلمان کہ وتی چک و اولاداں حلال و پاکیں رزق و روزی بدے۔ اے ہم اللہ بندگی ہیں، عبادت ہے۔ برو تجارت بکن۔ اللہ چی قانونی کہ پہ تجارت داتا، آ قانون خیال بدار۔ تو اللہ بندگی کنگا ہے۔ وتا بدار۔ سبحان اللہ۔ نوں کہ اے منظران گندن گوشن، یا ویلنا هذا یوم الدین، اے و قیامت روچیں، هذا یوم الفصل الذي كنتم تكذبون۔ گوشگ اش بی کہ اے و ہمائیں کہ شما گوئے دروگی، مفتا ترسینت مارا۔ عقل تو کمکے کار بگر۔ انسانی کہ اللہ پیداگ کن تو آرا جائز و ناجائز پائبند کن، پدا اگر پیداگ نہ کن تو حسابی نگی، چہ فائدہ؟ دا ہر کہ ہر ظلمی کن تو رو جست کنوکی نی۔ ہمے خاطر کہ قیامت پیداگیں، ما ہمودا آرا گران و بے وسانی حقا ہم ہمودا گران و آیانا دیاں۔